مستيات بيتنا إسرائيل لومي 26 تحساس كلتا شحن 25 نسومالي لاند كم نزع حجر أفلطو دحر مهابا أب قرن أفريقيا أزيو أوانا وزخونة بوليتيكا وخونتات تفتير الله مرح إسرائيل بنيامين نتانياهو هاجرو نسومالي لاند كم هاجر كم تفلتا دحر مقلاصو إسرائيل قبل مجميرا مس سومالي لاند أب صلاتات حرشا تعنا تكنولوجين قطبان حبراو سرح كم تسرح حبيرو نوسان إسرائيل صومال جبتي جيبوتن تركن تقويمن أولوا يخون امبر إسرائيل اتقدامتين سومالي لاند كم هاجر زفلتت هاجر كوينا اب تاريخ سفير الله كبرات تخطاتلتنا سومالي لاند كم يزبلت هاجر كم زخونت استنتن مدب كاتسيلو كسعبيو تخطاتلنا مستيات بيتنا حلقنيا مسلي ارترا عب شحن شمونتا ميتن 84 عباي بريطانيا نسومالي لاند وحسنت نمهاب مستوم نتخبابي زم حدرو زنبرو مرحتي قبيلاتات حدو عل فري مانيرا عباي بريطانيا جن اب تخبابي زنبرات الوا دخوم سلا زنبره نملا سومالي لاند نقول نقديفا نقماقم بحر طرح كتحلو جميرا إذا خا اتنوت هدراو معلا ناب عدن يمن تلقو زنبرت نايسقا مهرتي تصبق نخخدلا بمحسابي كاب سومالي لاند وصا زنبرو كالوت مرحتي استفلالي كفالات سومال بإيطاليا كحلو وعلات فرمو اب عسراتاتن سلاساتاتن ترى إيطاليا اب قرن أفريقيا نحيله سلازمصه اتن زترفا كالوت كفالات سومال اب تحتي مجزاتي إيطاليا اتوا بزحات إيطالياوያን كا نابتا هاجر كوحز جمرو ماكلات حكمنا منقد بابور كاتدرالات ناي قطران صرغاتات بمسرح كا اب سومال جزاتهم كناوحو سراح تتححزوا كالاي كوينات عالم مستولعه اتا اب تحت إيطاليا زنبرت سومال اب تحت وتهدراوي مقطصار انجليزاوያን ودقت نتشعت عامتات انجليز اب سومالن اب سومالي لاندن لعلواي ايد تشبطو اب شحنت 950 عامه مهرت حبرات هاجرات نتا مس إيطاليا زنبرت سوماليا اب حقفو إيطاليا كتصنحكوا انتوسنه اب وشت سوماليا جن ناي نصانت ندلي إنا منقسقاسات تغههره اب سنه شحنت 960 اتا اب تحت انجليز زنبرت سومالي لاند قديما نصانتا دحر مواجا دحر 5 معلتات اتا اب تحت حقفو إيطاليا زنبرت سوماليا نصانتا خمسه اوجت افلتت حمله حدش شحنت 960 كا سومالي لاندن سوماليان بسممع حنت هاجر مسرتا اب منغوزن كلته زحبرا سوماليا ناي قطبا بهلن انبابران فلليات لزنبرجن حادنت سوماليا اب حدقه ودقه بوغن سومالي لاند برت على العلوم نتقدم زنبر دوباتهم بمخلال نبينهم كفلا يفتنوا اب شحنت 969 مرح سوماليا زنبره عبد الراشد الشرمارك تقتله محمد سياد بارقا ناب سلطان مصه سياد باره ملكاوي محدرا يختل سلازنبره كم بحر ملختي خا كوينات ككايد جدن سلازنبره اب شحنت 977 نتي سوماليا مريتي تبلو جنكا اب تحت إثيوبيا زركب سفيح مريت اوغادين وررا فصمه كوينو جن كسلطاي كالن سوفيت حبرت اب غون إثيوبيا دويلا زكا على حاجز سلازبركتت سوماليا ويسياد باره تسعره اب شحنت 981 اب سعود عربن انجليزن زنبرو ناي سوماليا كيلاتات حدا بوليتيكاو منقسقاس مسريتهم انصار سياد بارخ قالس وسنو نمنقسقاسهم هاجراوي منقسقاس سوماليا زبل سم بمطمقون ماكلاي بيت صحفتهم اب إثيوبيا غبروا كاب إثيوبيا اناتبغسو خا اب لعل منغست سياد باره ناي دبيا قالسوم قصلو اب شحنت 988 اتم تقالستي نكتما براوا تقاصصرو قصيلمون اب هرگيسا متقعت فصمو اتم نزم تقالستي مرحبا يلم استقبلوا ناي قبيله اسحاق زخونو سومالاوያን كا بناي سياد باره ابالات صتا تهادينم تاسرو منغست سياد باره نزن كلت كتماتات بنفرت خيترفه اتقعن ابت اوان كتما هرگيسا 900 تدمسيسا نيرا بز مخنيات كا بأمايت أشحات زقوتصارو هزبي دوب سجيرم ناب إثيوبيا تسددو إذا متقعتي نتم تقالستي كبيد واقعي وأخفلوهم
ከባቢ ፍርቂ ካብ ኣባላቶም ከዓ ህይወቶም ሲኢኖም በዚ ተስፋ ከይቆረፁ ካልእ መጥቃዕቲ ምስ ጀመሩ ሲያድ ባረ ኣብ ልዕሊቶም ኣብቲ ከባቢ ዝነበሩ ሓደ ቀቢላ ከቢድ ጆኖሳይድ ፈጸመ ካብ 87 ክሳብ 89 ዓመተ ምህረት ጥራሕ ኣባላት ናይቲ ቀቢላ ዝኾኑ ከባቢ 200,000 ህዝቢ ብግፍዒ ተቐቲሎም ድሓር ግን ኣብ 1991 ሃገራዊ ምንቅስቓስ ሶማልያ ንሰፊሕ ሰሜናዊ ክፋል ሶማልያ ተቆጻጸሩ ብወገን ደቡብ እውን ካልኦት ሕብረት ሶማልያዊ ኮንግረስ ዝበሃሉ ተቃለስቲ ናብ ከተማ መቃድሾ ተጸግዑ ሲያድ ባረ ከዓ ናብ ኬንያ ሃደመ እቶም ብወገን ሰሜን ዝነበሩ ተቃለስቲ ቀልጢፎም ነፃነቶም ብምእዋጅ ካብቲ ሓንቲ ሶማልያ ከም ዝተፈለዩ ኣፍለጡ ሶማሊላንድ ካብዚ ንድሓር ዲሞክራሲያዊ ስርዓት ተኺላ ውሑስ ክበሃል ብዝኽእል ደረጃ ንበይና ተፈልያ ትነብር ኣላ ስፍሓት ሶማሊላንድ ኣብዚ እዋን ከባቢ 177,000 ተርብዒት ኪሎሜትር እዩ ስፍሓት ኤርትራ ከባቢ 120,000 ተርብዒት ኪሎሜትር ኣቢሉ ስለ ዝኸውን ሶማሊላንድ ካብ ኤርትራ ተዓቢ ማለት እዩ ስፍሓት ሶማሊላንድ ክንዲ እንግሊዝን ዌልስን ይዳረግ ከባቢ 6 ሚልዮን ህዝቢ እውን ትውንን ህዝቢ ሶማሊላንድ መብዛሕትኡ ብሕርሻን ምግፋፍ ዓሳን እዩ ዝናበር ሓፈሻዊ እቶት ሶማሊላንድ ኣብ 2022 ዓመተ ምህረት ከባቢ 2.6 ቢልዮን ዶላር ነይሩ ኣብታ ሃገር ኣማኢት ቤት ትምህርትታት ቀዳማይን ካልኣይን ደረጃታት ኣለዉ ከባቢ 200,000 ተምሃሮ ከዓ ናብ ዘን ቤት ትምህርትታት ይኸዱ ብዘይካዚ 7 ናይ መንግስቲ 35 ከዓ ናይ ግሊ ዩኒቨርሲታት ኣለውዋ ህዝቢ ሶማሊላንድ ኣማኒ እምነት ምስልምና ኮይኑ ተዛራቢ ቋንቋ ሶማሊ ሶማሊላንድ ናይ ባዕላ ዝኾነ ፓስፖርት ባጤራ ሃገራዊ መዝሙር ባንዴራን ቅዋምን ትውንን ሶማሊላንድ ብህዝቢ ዝተመርፁ መራሒ ሃገር ምክትል መራሒ ሃገር ካቢነ ሚኒስተራትን ባይቶን ኣቆይማ ፖለቲካዊ ህይወታት ትመርሕ ብዘይካዚ ኣብታ ሃገር 3 ፖለቲካውያን ሰልፍታት ኣለዋ ዕድመ ስልጣን መራሕትን ኣባላት ባይቶን ሶማሊላንድ ካብ 2 ክሳብ 6 ዓመታት ይበጽሕ ዲሞክራሲያዊ ምሕደራ እዛ ሃገር ምስተን ኣብቲ ዞባ ዘለዋ ሃገራት ተዛሚዱ ዝወፀ የብሉን ክበሃል ይከኣል ይኹን እምበር ብዝተፈላለዩ ምኽንያታት ሶማሊላንድ በአህጉራዊ ደረጃ ከም ሃገር ተቐባልነት ኣይረኸበትን ገለ ሃገራት ምስ ሶማልያ ጽቡቕ ዝምድና ስለ ዝደልያ ንሶማሊላንድ ከም ሃገር ክፈልጣ ኣይደልያን ከም ኣሜሪካን ሃገራት ኣውሮጳን ዝኣመሰላ ከዓ ንሶማሊላንድ ኣፍልጦ መሃብ ነቲ ኣብኡ ዘሎ ኩነታት ምግዳድ እዩ ኢለን ይኣምና እዚ ይኹን እምበር ሶማሊላንድ ምስ ካልኦት ሃገራት ዲፕሎማስያዊ ምሕዝነት ኣለዋ ንኣብነት ኬንያ ኢትዮጵያ ኢማራት ዓረብ ቱርኪ እንግሊዝን ታይዋንን ኣብታ ሃገር ወከልትን ቆንስላዊ ቤት ጽሕፈትን ኣለወን ኣብ ዝሓለፈ ሰሙን ኢትዮጵያ ነቲ ኣብ ሶማሊላንድ ዝነበረ ቆንስላዊ ቤት ጽሕፈታ ናብ ኤምባሲ ብምዕባይ ሓድሽ ኣምባሳደር ከም ዝመዘዘት ይዝከር ሶማሊላንድ ከም ሃገር ንኽትፍለጥ ቁጠባኣ ከተዕቢ ስለ ዘለዋ መንግስቲ ነዚ ተግባራዊ ክኸውን ይሰርሕ እዛ ሃገር ዕቑር ሃብቲ ነዳድን ጋዝን ኣለዋ መዓስ ዝጥራሕ ንወርቂ ሓዊስካ ብዙሓት ማዕድናት ኣብ ከርሳ ዝሓቆፈት እያ ሶማሊላንድ ነዚ ናይ ዕደና ስራሕ ብዝግባእ ክትዕወተሉ ምእንቲ ምስ ብዙሓት ናይ ደገ ኣውፈርቲ ሓቢራ ክትሰርሕ ትፅዕር ሶማሊላንድ ተደኪናትሉ ዘላ ቦታ እቲ ኣብ ዓለም ብብዝሒ ናይ ንግዲ መራኽብ ዝመላለሳሉ መስመር ስለ ዝኾነ ተደላይት ይገብራ እዛ ሃገር ኣብ 2016 ዓመተ ምህረት ምስ ናይ ኢማራት ዓረብ ትካል ናይ 424 ሚልዮን ዶላር ውዕል ብምፍርራም ንወደባ ወደብ በርበራ ዘመናዊ ከም ዝኸውን ገይራ ሶማሊላንድ ጽቡቕ መልክዓ ምድሪ ስለ እትውንን ንቱሪዝም ሰሓቢት ሃገር እያ ካብ ኩናት ጆኖሳይዳዊ ድሕረ ባይታ ወፂያ ርጉእ ሰላማውን ዲሞክራሲያውን ህይወት እትመርሕ ዘላ ብዙሕ ድምፃ ዘይስማዕ ሃገር ኮይና ከዓ ብዘገምታ ትጓዓዝ ኣላ ኢትዮጵያ ካብ ሶማሊላንድ ናይ 20 ኪሎ ሜትር ኣፍ ደገ ባሕሪ ክትረክብ ሓደ ውዕል ብምፍርራማ ግን ኣብዚ እዋን ኣዘራራቢት ኮይና ኣላ ብፍላይ ሶማል ቀሲና ክድቅስ ኣይከኣለትን ሶማልያ ንሶማሊላንድ ክሳብ ሕጂ ኣካላ ከም ዝኾነት እያ ትሓስብ እዛ ካብ ሶማል ካብ ትፍለ 33 ዓመታት ኣቆፂራ ዘላ ሃገር ግን ዓሚቕ ሃገራዊ ስምዒት ዘለዎ ሓድሽ ሃገራዊ መንነት ሃኒፃ ኣላ እቲ ዝገርም ዕድመ ኤርትራን ሶማሊላንድን ሓደ እዩ እቲ ፍልልይ ኤርትራ ኣፍልጦ ዝረኸበት ሃገር እያ ሶማሊላንድ ግን ገና ወግዓዊ ኣፍልጦ ኣይረኸበትን
مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفعل صحفات تنقص مسلتاتن قال محتتاتن حيزا بذكريات كبر أب إنها ترعلوات تقرب مدبيا كفوتي لساني من يزعصوني هاي سجدن عني عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي